ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 8-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيىمىز ياكى ۋەزىيىتىمىزدىن ئېيتقاندا، مەسىلەن، پىرېزىدېنت جو بايدېن قاتتىق قول سېلىپ، شى جىنپىڭنىڭ ئاندرويد ۋە ئۆزەككە ئېرىشىش يوللىرىنى ئۈزۈپ تاشلىدى. تۈنۈگۈنلەتىن ئىمزا قويغان مەمۇرىي بۇيرۇق توغرىسىدا توختالدۇق. ئۇنىڭدىكى ئاساسلىق ئىككى نۇقتا مەبلەغ سېلىشنى چەكلەش ۋە ئاندرويد ئۆزەك نازۇك ساھەلەرگە، جۇڭگودىكى تەرەققىيات يۆنىلىشى ۋە ياكى پەن-تېخنىكا تەرەققىياتى ساھەلىرى دەپ ئاتالغان بۇ ساھەلەرگە مەبلەغ سېلىشنى چەكلەش توغرىسىدا، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن ھازىر نېمە دېيىلدى، مانا سۆزگە قاراڭ. پىرېزىدېنت جو بايدېن قاتتىق قول سېلىپ، شى جىنپىڭنىڭ ئاندرويد ۋە ئۆزەككە ئېرىشىش يوللىرىنى ئۈزۈپ تاشلىدى. AI تېخنىكا يوللىرىنى بوغۇپ تاشلىدى. ئۆتكۈزگۈچ جۇڭگو، پەن-تېخنىكا نەتىجىلىرى يولى ئۈزۈپ تاشلانغان جۇڭگو. بىر يىل ئىچىدە ۋەيرانچىلىق، ئېچىنىشلىق ھالەت، بىر نەچچە يۈز ھەسسە، ھەتتا بىر نەچچە مىڭ ھەسسە كۆپىيىپ يېتىپ كېلىدۇ. ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم 8-ئاينىڭ 13-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى، ئەلۋەتتە، سىلەرگە تونۇش ھالقىلىق پەيتلەر، ۋەتەندىشىم. يەنە بىرى، جۇڭگونىڭ ئىقتىسادى يامانلاشتى. بىگيۈەن گۇمران بولدى. لى جياچىڭ يەتتىگە سۇندۇرۇپ، ئۆي مۈلۈك بىساتىنى بازارغا سالدى. ئاڭلاشلارغا قارىغاندا، خوڭكوڭدا يەر سېتىش تىجارىتى بولغۇدەك. شۇنداقلا خوڭكوڭدا سودا تىجارەت مەيدانى ئېچىلغۇدەك، ئېچىلغۇدەك. جۇڭگودا ھەممە يەردە قەرەللىك بومبا. 8-ئاينىڭ 13-كۈنى پۇلغا قارايدىغان يىللار يۇتۇب. ئېكراندا جۇڭگودا ئۆي مۈلۈك سودا تىجارىتى پۈتۈنلەي تۈگەشتى. ئەمدى خۇلاسىلايلى، مۇشۇ ئىككى ئابزاس، بىرى پۇلغا قارايدىغان يىللار، يەنە بىرسى ھالقىلىق پەيتلەرنىڭ ۋىدېئو فىلىمىدە ئىنكاس ئېتىلدى. بىرىنچىسى، پىرېزىدېنت جو بايدېن مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويغاندىن كېيىن، جۇڭگونىڭ پەن-تېخنىكا يوللىرى پۈتۈنلەي ئېتىلدى، بوغۇپ تاشلاندى. بۇ بىر ھۆكۈم، ۋەتەنداش، مۇشۇ ئابزاستىكى مەزمۇنلارغا ئاساسەن. ئىككىنچىسى، بىز ئارىلىقتا ئىقتىساد توغرىسىدا توختىلىپ، جۇڭگونىڭ ئىقتىسادى مۇنداق، جۇڭگونىڭ پۇل پاخاللىقى مۇنداق، خەلق پۇلىنىڭ قىممىتى مۇنداق دەپ كەلدۇق، لېكىن جۇڭگو ئىقتىسادىنى يۆلەپ تۇرۇۋاتقان ياكى جۇڭگو ئىقتىسادىنى ئىقتىساد قىلىپ تۇرۇۋاتقان ئاساسلىق بىرلا ساھە، ئۆي مۈلۈك تىجارەت ساھەسى، ۋەتەن. ئۆي مۈلۈك تىجارەت ساھەسى، سودا تىجارەت ساھەسى بۇ جۇڭگو ئىقتىسادىنىڭ تۈۋرۈكى. بۈگۈن پۇلغا قارايدىغان يىللار ھۆكۈم قىلدى ھېسابتا ئەمدى. جۇڭگودا ئۆي ئىمارەت تىجارىتى ياكى جۇڭگودا ئۆي مۈلۈك سودا تىجارىتى پۈتۈنلەي تۈگەشتى. مۇشۇ ئىككى ھۆكۈم ئېسىمىزدە بولسۇن. يەنى بۇرۇنقىدەك بىر كۈن تۈگەشتى دەپ، ئەتىگەن ئىقتىساد توغرىسىدا توختىلىدىغان ئىشلار تۈگىدى. بۈگۈن مۇشۇ ئىككى تور بېتى ھۆكۈم قىلدى. بىرى پەن-تېخنىكا ساھەسى بوغۇپ تاشلاندى، يەنە بىرسى جۇڭگودا ئۆي ئىمارەت تىجارىتى پۈتۈنلەي تۈگەشتى. بۇنىڭ بىر دەلىلى، باشقا بىر تور بەتتە نېمە دېيىلدى دېسىڭىز، بىر يىل ئىچىدە بىر ئېغىز ئۆي، ھېسابتا بىر ئېغىز ئۆي دېگەندە ئۈچ ئېغىز ئۆي دەڭ ئەمدى. بىر ئېغىز ئۆينىڭ باھاسىدا 850 مىڭ يۈەن پەرق كۆرۈلدى دېگەن گەپ. يەنى شۇ ئۆينىڭ باھاسى 850 مىڭ يۈەن چۈشۈپ كەتتى دېگەن گەپ. ۋەتەنداش. شۇنداقما؟ ئەمدى يەنە بىر خەۋەر. بۇ خەۋەرگە بىر ھەيران قالىسىز ھەم چۆچۈپ كېتىسىز، ۋەتەنداش، بۇ نېمە ئىش دەپ توختاپ قېلىشىڭىز مۇمكىن. مەسىلەن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يىراق شەرق دۆلەت چېگراسىغا ئەسكىرىي قوشۇن توپلىدى. ئامېرىكا شى جىنپىڭنى يادرو قوراللىرى بىلەن تۈپتۈز قىلىۋېتىلىشتىن ئاگاھلاندۇردى. بۇنىڭدا ئامېرىكا بۇنداق ئاگاھلاندۇرغان بولسا، ئىككى قېتىم ئاگاھلاندۇرغان بولىدۇ. بىرى سابىق پىرېزىدېنت نىكسون دەۋرىدە، بىرى ھازىرقى دەۋردە. ئەمدى بۇ يەردە يادرو قوراللىرى كىم تۈپتۈز قىلىۋېتىدۇ، بۇ ئېنىق ئەمەسكەن. جۈملىدە جۇڭگونى كىم، رۇسىيەمۇ ياكى باشقا بىر كۈچمۇ؟ بۇ ئېنىق ئەمەسكەن، بىراق ئامېرىكا قوشما شتاتلىرى ھازىر ئاگاھلاندۇردى. جۇڭگو يادرو قوراللىرى تەرىپىدىن تۈپتۈز قىلىۋېتىلىشىڭ مۇمكىن. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى دەرھال ۋلادىمىر پۇتىنغا قەسەم بېرىپ، جۇڭگو رۇسىيەنى قوللاش ئىرادىسىدە ھەرگىز تەۋرەنمەيدۇ، دېدى. ما خەۋەرنى كۆردىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى دەرھال ۋلادىمىر پۇتىنغا قەسەم بېرىپ، جۇڭگو رۇسىيەنى قوللاش ئىرادىسى ھەرگىز تەۋرەنمەيدۇ، دېدى. تەكرارلىدىم، كەچۈرۈڭ، ۋەتەنداش. سۇ شاۋخې. بۇ سىلەرگە تونۇشقۇ، مەن داۋاملىق تونۇشتۇرۇپ كېلىۋاتىمەن بۇ بالىنى كورېيەدە. سۇ شاۋخې، تەنقىدنامە تور بېتى، 8-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. بۇ نېمە ئىش؟ يېقىندىن بىر تەشۋىقاتلاردا تور بەتلىرى شۇنداق سۆزلەپ ئوتتۇرىغا چىقتى، بىز سىلەرگە يەتكۈزمىدۇق. خەتتا خىتاي بولسىلا كۆرەڭ بول، كۆرەڭ بولىدۇ. خىتاينىڭ ھەممىسى كۆرەڭ بولىدۇ، ۋەتەن. مەيلى ئېرىشكەن بولسۇن، مەيلى ئېرىشمىگەن بولسۇن، مەيلى يالغان ياۋىداق بولسۇن، ھەممىنى كۆتۈرۈۋېلىپ كۆرەڭلىك قىلىدىغان مىللەتقۇ بۇ. ئۇيغۇر تور بېتىدىكى بەزىلەرگە ئوخشاش كۆرەڭلىكلەر. نېمە كۆرەڭلىدى دېسىڭىز، يېقىندا مېنى ۋلادىۋوستوكنى جۇڭگو رۇسىيەدىن تاپشۇرۇپ ئالدى، يەنى رۇسىيە ۋلادىۋوستوكنى جۇڭگوغا قايتۇرۇپ بەردى، دېدى. كۆردىڭىزمۇ؟ ھېچ يەردىن بۇنداق بىر شامال چىقماي تۇرۇپ، خىتاينىڭ تور بەتلىرى شۇنداق دېيىشتى. ئۇنىڭ كەينىدىن نېمە دېدى؟ يىراق شەرقتە بىپايان كەتكەن تۈزلەڭلىكنى ياكى رۇسىيە زېمىنىنى، بۇ ئەتراپتا ئاساسەن 30 مىليوندەك رۇسىيەلىك ياشايدۇ، مۇشۇ تۇپراقلارنىڭ ھەممىسىنى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئېچىشىغا، كەيپا قىلىشىغا تاپشۇرۇپ بەردى، دېدى. بۇ گەپلەر ئەمدى ھازىر ما گەپلەر يالغان بولۇپ چىقتى، ۋەتەنداش. دېمەك، خىتاي كۆرەڭلىكى يالغان تەشۋىقاتنى قانات يايدۇردى. ئەگەر سۇ شاۋخۇەنىڭ دېگەن گېپى راست بولىدىغان بولسا، رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن يىراق شەرق چېگراغا، چېگرا رايونلارغا ئەسكەر قوشۇن توپلىدى دېگەنلىك بولدى، ۋەتەنداش. بۇنى جۇڭگولۇقلار ئۆزى كەلتۈرۈپ چىقاردى. ئەگەر مۇشۇ راست بولسا، سۇ شاۋخۇەنىڭ خەۋىرى راست بولسا، بۇنى جۇڭگولۇقلار ئۆزى كەلتۈرۈپ چىقاردى. ۋلادىۋوستوك بىزنىڭ شەرقىي شىمالدىن ھالقىپ چىققان، ئەينى ۋاقىتتىكى مانجۇرىيە دالاسى، ھازىر رۇسىيە ھۆكۈمرانلىقىدا تۇرۇۋاتقان مانجۇرىيە دالاسى بىزنىڭ، دېدى شۇ كۆرەڭلىك. بۈگۈن بۇ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ يىراق شەرق دۆلەت چېگراسىغا ئەسكەر توپلىشىنى كەلتۈرۈپ چىقاردى. ئەمدى ۋاڭ يى نېمە دەپتۇ؟ بىز قوللايمىز سېنى، ئىرادىمىز ئۆزگەرمەيدۇ، دەپ دەرھال تىزلىنىپ، ۋەدە بېرىشكە باشلاپتۇ، ۋەتەندىشىم. 3-ئاينىڭ 20-كۈنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يۈكۈنۈپ تۇرۇپ، رەئىس شى جىنپىڭدىن شۇنداق ئىلتىماس قىلغانىدى. مەزمۇنى سىز بىزگە ناتايىنمۇ ئېنىق ئەمەس، ۋەتەنداش. ئىشقىلىپ، شۇنداق دېگەن ئىدى. نېمىلەرنى دېگەن بولسا دېگەن ئىدى. بۈگۈن ئەندى جۇڭگونىڭ مىنىستىرى ۋاڭ يى يۈكۈنۈپ ئولتۇرۇپ دېگەندەك، بىز ساڭا، ۋلادىمىر پۇتىنغا سېنى قوللاشتىن ئىرادىمىز ۋاز كەچمەيدۇ دەپ. بىراق ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ يەردە ئاگاھلاندۇردى دېگەن گەپ تۇرىدۇ. نېمىدىن؟ مەسىلەن، ئاتوم يادرو قوراللىرى بىلەن تۈپتۈز بولۇپ كېتىشتىن ئاگاھلاندۇردى شى جىنپىڭنى دەيدۇ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، جۇڭگودا پۇل مۇئامىلە بوران چاپقۇنى كۆتۈرۈلىدۇ. جۇڭگو ئىككى بانكىنىڭ ئەھۋالى چاتاق. جۇڭگودا ئىككى بانكىنىڭ ئەھۋالى چاتاق. ماۋزۇلۇق خەۋەر ئەركىن مالىيە تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پۇل مۇئامىلە نازارەت كومىتېتىنىڭ بۈگۈنكى ئىستاتىستىكىسى ئاشكارىلىنىشىچە، بۇ يىل ئىككىنچى پەسىل ئاخىرىدا دۆلەت بانكىلىرىنىڭ ئېھتىماللىق ئىچىدىكى خەتىرى نىسبىتى نورمىسى ئەڭ تۆۋەن تەككە چۈشۈپ قالدى. 6-ئاينىڭ ئاخىرىغا كەلگەندە، جۇڭگو كەيجى بانكىسى، جۇڭگو ھاۋالە مەبلەغ بانكىسى جەمئىيەتكە قويۇۋەتكەن پۇلنىڭ نىسبىتى ساپ پايدىغا سېلىشتۇرغاندا 50%تىن ئېشىپ كەتتى. پايدا ئۇنچىلىك ئەمەس، لېكىن جەمئىيەتكە قويۇپ بەرگەن پۇل 50%تىن ئېشىپ كەتتى. شۇ مەجبۇرىيەتتە قالدى، شۇ زۆرۈرىيەتتە قالدى. پۇلنى تارقاتمىسا بولمىدى، جەمئىيەتكە تارقاتتى. لېكىن بانكىغا كىرگەن پايدا ھېسابقا سېلىشتۇرغاندا 50% ئېشىپ كەتتى. بۇ توغرىدا مالىيە مۇتەخەسسىسلىرى يې خېيەن كۆز قارىشىنى ئېلان قىلىپ، ئەگەر جۇڭگودا بىرەر چاتاق چىقىدىغان بولسا، ئاۋۋال بۇ بانكا تۈگىشىدۇ، دېدى. ئەۋۋەل بانكا تۈگىشىپ، ئاندىن چاتاق چىقامدۇ ياكى باشقا بىر چاتاق ياكى سىياسىي چاتاق چىقىشى بىلەنلا بانكا تۈگىشەمدۇ؟ بۇ نامەلۇم. ئەندى يېتىپ كېلىش ئالدىدا تۇرغان زور ئاپەت. يەنە بىر ماۋزۇ، ۋەتەنداش. لى جياچىڭ سىگنال بەردى. خوڭكوڭدا كاپىتالىست لى جياچىڭ سىگنال بەردى ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 13-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. لى جياچىڭنىڭ مەبلەغ سېلىش نىشانى يۆنىلىشى ئەزەلدىن بىرلا نىشان، يەنى لى جياچىڭنىڭ مەبلەغ سېلىش يوللىرىدىن قارىغاندا ئىنتايىن نازۇك ۋە خەلقئارا نەزەر سالغانلىقىنى، نازۇك بىر پەيتتە خەلقئارانىڭ لى جياچىڭغا نەزەر سالغانلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. بارلىق كىشىلەردىن بىر قەدەم ئالدىدا ماڭىدۇ بۇ كىشى ياكى لى جياچىڭ دەيدۇ. دېمەك، بېيجىڭگە مەبلەغ سالدى، ئەينى چاغدا شاڭخەيگە، ئۇ يەردە بىر قەدەم ماڭدى، چىقىپ كەتتى. پۇتتا شۇ بەيسى 2013-يىللاردا لوندونغا بېرىپ توختىدى. ئەمدى ھازىر خوڭكوڭدا مەبلەغنى بازار، مال-مۈلۈكنى بازارغا سېلىۋاتىدۇ. لى جياچىڭ خوڭكوڭدا يەتتە سۇندۇرۇپ ئۆي ئىمارەت مۈلكىنى بازارغا سالدى. بۇ سۇندۇرۇپ دېگەننى چۈشەنمىدىم، جې دەپتۇ خىتايچە. سۇندۇرۇپ بولسا، باھانى سۇندۇرۇپمۇ ياكى نېمە؟ بۇنىسى ماڭا ئېنىق ئەمەس، ۋەتەنداش. يەتتە سۇندۇرۇپ ئۆي ئىمارەت مۈلكىنى بازارغا سالدى. پۈتۈن دۇنيا دىققەت قىلدى لى جياچىڭغا. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى. لى جياچىڭنىڭ بىرلا چىقىش نۇقتىسى بار، ئۇ بولسىمۇ خوڭكوڭنىڭ كەلگۈسىگە ئىشەنمەيدۇ. بۇ قىزىق گەپ ئىكەن، ئاڭلاپ تۇرۇڭ ھە، ۋەتەنداش. لى جياچىڭ خوڭكوڭنىڭ كەلگۈسىگە ئىشەنمەيدۇ. بۇ ئۆي ئىمارەت سودا سىگنالى ئەمەس. بۇ ئىقتىساد مەسىلىسى سىگنالىمۇ ئەمەس، بەلكى بۇ سىياسىي سىگنالدۇر. مۇشۇ گەپنىڭ ئۆزى بىر مۇجمەل، ئىككىنچى چۈشەنگىلى بولمايدۇ. لى جياچىڭ خوڭكوڭنىڭ كەلگۈسىگە ئىشەنمەيدۇ. خوش ئەپەندى، ئوبزور يازغۇچى ئەپەندى، لى جياچىڭ خوڭكوڭنىڭ كەلگۈسىگە ئىشەنمەيدۇ. نېمىگە ئىشەنمەيدۇ؟ مەسىلەن، كومپارتىيە ئاغدۇرۇلسا، خوڭكوڭنىڭ كەلگۈسى قايتىپ كېلىدۇ، خوڭكوڭنىڭ ھوقۇقى قايتىپ كېلىدۇ، خوڭكوڭنىڭ ئومۇمىي سايلامى قايتىپ كېلىدۇ. خوڭكوڭدىكى ھەممە نامايىش قىلغان ۋاقىتتا قايتىپ كېلىدۇ، شان-شەرەپ ساڭا قايتىپ كېلىدۇ دەپ كۆرسەتكەندەك، نامايىشچى خوڭكوڭلۇق ھەممە نەرسە قايتىپ كېلىدۇ. نېمىشقا بۇ يەردە لى جياچىڭ خوڭكوڭنىڭ كەلگۈسىگە ئىشەنمەيدىغان بولۇپ قالدى ئەمدى؟ بۇ ئوبزورچى بۇنى توغرا يېزىۋاتامدۇ، خاتامۇ؟ تەھلىل قىلىپ بېقىڭ، ۋەتەنداش. ئەگەر لى جياچىڭ خوڭكوڭنىڭ كەلگۈسىگە ئىشەنمەيدۇ دېسەڭ، مانا بۈگۈنكى كەلگۈسى خوڭكوڭنىڭ. دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى خوڭكوڭغا تاڭدى. ئالما گېزىتىنىڭ تەھرىرى باشقۇرغۇچى لى جىيىڭنى قولغا ئالدى. باشقا ياش-ياش نامايىشچىلار ۋە تەشكىلاتچىلارنىڭ ھەممىسىنى قولغا ئالدى. خوڭكوڭدا تەرتىپ، ئەسلىدىكى تەرتىپ تۈگەشتى، بۈگۈن تۈگەشتى شياڭگاڭ. ئەمدى ئۇنىڭ يەنە قانداق كەلگۈسى بار؟ مەسىلەن، لى جياچىڭ ئىشەنمەيدىغان يەنە قانداق كەلگۈسى بار؟ ئوبزورچى لى جياچىڭنىڭ بۇ قىلىۋاتقان ئىشىنى چۈشەنمىگەن ياكى چۈشەنگەن بولسىمۇ، توغرىدىن توغرا يېزىشنى بىلمىگەن ۋەتەنداش. شۇنداقمۇ يا؟ بۇ يەردە ئەمدى خوڭكوڭدا لى جياچىڭنىڭ ئۆزىنىڭ پۈتۈن مەبلىغىنى، مال-مۈلكىنى بازارغا سېلىشى ئىقتىسادىي ئەھۋالدىن نەزەردە تۇتقاندا، ئۇنى بىر شەخسىيەتچى ياكى كاپىتالىست ئۆزىنىڭ ئىشى بىلەن بولىدۇ دېسىڭىز، ئەمدى ھازىر باشتا ئېيتتۇققۇ، مەمۇرىي بۇيرۇق ئىمزا قويۇلدى. جۇڭگو ئىقتىسادىي ئەھۋالىنىڭ قانداق بولىدىغانلىقىنى ئاۋۋال لى جياچىڭ بىلىۋالدى بولىدۇ. بۇ پەقەت شەخسىيەت نۇقتىسىدىن ئېيتقاندا، كاپىتالىستنىڭ شەخسىي مۇددىئاسىدىن ئېيتقاندا شۇنداق بولىدۇ. ئەگەر بۇ كاپىتالىستنىڭ سىياسەت مەقسىتى بولىدىغان بولسا، ۋەتەنداش، ئىش باشقا. چۈشەندىڭىزمۇ؟ ئۇ كەلگۈسىگە ئىشەنمەيدۇ ئەمەس، كەلگۈسىنى يارىتىدۇ لى جياچىڭ دېسىڭىز بولىدۇ، ئوبزورچى ئەپەندى. خوڭكوڭنىڭ كەلگۈسىگە لى جياچىڭ ئىشەنمەيدۇ دېمەي، خوڭكوڭنىڭ كەلگۈسىگە لى جياچىڭ ئىشىنىدۇ ۋە ياكى خوڭكوڭنىڭ كەلگۈسىنى لى جياچىڭ يارىتىدۇ دېسىڭىز، بۇ سىزنىڭ ئوبزورىڭىز ئوبزور بولىدۇ دەيمەن، ئوبزورچى ئەپەندى. سەن مۇجمەل قىلىپ قويۇپسىز. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز مانا شۇ. لى جياچىڭنىڭ بۇ پائالىيىتى ئىنتايىن ئاكتىپ پائالىيەت، ۋەتەنداش. ئىنتايىن كۈچلۈك قوزغىتىش خاراكتېرىگە ئىگە. بىز دېدۇققۇ، لى جياچىڭ خوڭكوڭدا شۇ ئىشنى قىلىۋىدى، ئەتىسىلا جۇڭگودا ئۆي ئىمارەت مۈلكى تىجارەت شىركىتى بىگۇيۈەن گۇمران بولدىغۇ، ۋەتەنداش. 100 مىڭدىن ئارتۇق خوڭكوڭلۇق چېكىندى، خوڭكوڭدىن چىقىپ كەتتى مەبلىغىنى كۆتۈرۈپ، ۋەتەنداش. بۇ ئىش خوڭكوڭنىڭ كەلگۈسىگە ئىشەنمەسلىكمۇ ۋە ياكى خوڭكوڭنىڭ شەرەپلىك كەلگۈسىنى يارىتىشنىڭ تۇنجى قەدىمى خوڭكوڭدا باشلاندىمۇ؟ مۇنداق يېزىڭ ئوبزورىڭىزدا، ئوبزورچى ئەپەندى. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز شۇنچىلىك، ۋەتەندىشىم.